اسمك نور النطاق ميك صاف المنطق ذيك ميدا غدس نطقن اسمك نور النطاق ميك صاف المنطق ذيك ميدا غدس نطقن المران تخيق ورمي تنطر ضاقد نقر في غيوان اسمك نور استنتفاق يا الوانت يا رقصن رويد غد السولان اسمك يمين فرق ويغرب ويضي الشرق لك مغيس الكولان إذا ما ساعد وسكا نكون ديما كما دولاري غدي تساوين تربح ظن تسكا ما تخسر ضد شي اسكا شحال غير السربح يسمين. Donc, donc avant de commencer, je tiens à remercier les messages de compassion. On vous souhaite longue vie, beaucoup de bonheur, beaucoup de prospérité, beaucoup de réussite dans vos vies. Parce que on ne peut pas répondre, je peux pas répondre à tout le monde individuellement. Donc, je préfère faire passer le message à travers la radio GSK parce que le GSK. Donc, on n'a jamais dit, c'est quelqu'un qui a 80 ans, la GSK, c'est l'histoire de la GSK. أسنتي رحمة ربي كون يعطيكم الصحة بون ميساج دونك كما كنتزرمو كلي لا جي اس كا تلعب ذي الكاميرون كونتر كوتون سبورت تلعب ذي ياوندي دونك نربحو تولي من ايكيب تولى من الماتش دي التلفزيون سيتي دي غاريي الدنيني غاسنساواد خاطر يفو افوار بوكو دو مونتال force de caractère quand on est mené un but à 0 et puis un but invalidé par rapport à la VAR. Ils sont revenus quand même, au score juste avant la mi-temps et puis en deuxième mi-temps ils ont marqué le but. Il y en a la GSK a raté une multitude de c'est la deuxième mi-temps la deuxième mi-temps الحاجه فرحنا مليح دي l'équipe qui la GSK تسولي من لاف et tout donc ils ont dominé, ils étaient conquérants, ils étaient héroïques pour tout simplement alors héroïque ذي الماتش كاين دونك نزمر ديني بلي لا جي اس 4 خدم un pas ودنا la qualification puisque la qualification il y a encore un match 90 minutes à jouer peut-être un peu plus mais ديني خدم un pas vers la finale pour la qualification vers la finale donc يكفى الماتش نين اماكن الزرمو كلين دونك ثلاث فرحان ميوران جالس ندينا ils ont fêté les supporters فرحان ils ont produit du beau jeu c'est ce qui leur plaît il y a derrière toujours derrière une victoire il y a une joie les supporters نسن فرحان donc زران مثني ديك قرايه نسن ميوران اكل ملان زران دونك تمديت نوحد سينا في 12 نقله سيوندين نبدا الجزائر في 5 الصباح كي في 5 الصباح داير يا ان فيتير كي سورتي دي لا باج دي لا باج تواليم تروح لا كومونيكاسيون عندنا دونك ils ont fait parler امادي سنغماين امادي ديريجون دونك هضرن في الفواياج هضرن في لا فيكتوار اسكو دايرين دي زونتروتيان سن puisque c'est qu'on a limité juste quelques phrases et puis demain il va y avoir les entretiens au complet à différents atentoualim donc بدون ميوران الجزائر donc في 5 الصباح vers 5h30 du matin les joueurs ont été libérés pour une journée de repos et c'est que repos donc est-ce que دوغال نقديشو هكا puisque c'est un match retour qui nous attend le 27 qui ديال tombe du 5 juillet c'est le match retour donc est-ce que le staff technique Lavagne et le groupe Afsin il y a ceux les titulaires qui vont faire de la récupération il y a les autres qui n'ont pas joué qui vont s'entraîner le plus normalement du monde du stade du 1er novembre où il y a la récupération donc تكمل نقديش هكا المدرسه الجماعه الجماعه رحنا للجزائر ils vont rentrer dans une musée ديال الجزائر دي سيدي موسى vendredi, samedi, dimanche il y a le match donc كلشي هكا du côté de la GSK, de l'administration, tout est prêt, toutes les conditions sont réunies, le travail il est bien fait.
Au niveau, l'équipe de l'Houth, Koulish, y a pas, on peut passer, c'est une courroie de transmission, donc, Koulish l'Houth, tout est bien huilé, hein, tout est bien huilé, et mieux, نخدم من الوجه نسن ديال التيران رد من يسخدم من الوجه فيس يستخدم يخدم من الوجه نسن كل يوم يخدم على الدنيا كان عن ستاف ميديكال يخدم الخدمه تمقرات تواليم توبا ليدا كانت يدور يستري يدا فينالمون ردينا il a assisté. Il était joyeux, bon, il a fait des soins, mais متكفات من الاثنين ولا متكفات من الاثنين فرح ذين ودن لا خسوري لا بركني ميت جيمانيس pour le match retour qui le 27 ادي وجد توبال donc toute l'équipe sera prête pour le 27 si d'ici là نسالم بلي وريض واش ما تكمل هكا لا جي اس كا. Donc, il y a une équipe, et les supporters, il y a une nouvelle convention qui a été signée officiellement, convention de partenariat avec le groupe Sonelgaz. Il y a son PDG, Shahar Boulkhras, que la GSK tient à remercier pour sa considération au club. Donc, il y a une convention qui a été signée. Il était, puisqu'il faut même un papier, un article de la page Sonelgaz où il a expliqué dans le cadre de l'aide, de la contribution, de l'accompagnement des mouvements sportifs, il y a la GSK, il y a les demi-finales, c'est quelque chose, le lien qui ça remonte à 4 mois depuis qu'il y a eu mais il a eu beaucoup de considération pour la GSK, c'est Sonelgaz groupe Sonelgaz. Donc voilà, sans tarder, on va faire donc on va laisser la parole aux supporters. وين بغينا ندي السيول سنين نشوف يسك. azul monsieur Klari. الزول السلام مرحبا يسك. يسلمك صافي تيري bien. Ça va لاباس. Alhamdoulilah, on peut ça monsieur Klari, on est fiers de notre équipe. On est fiers de vous. On est fiers des joueurs. يعطيكم صحة. Voilà. تنميت تمرات تكمل لا. بس تكمل مليح et en plus. يضلوا تدني غير سكتيديني. تمرات تكمل. والله يا ربي والله راه monsieur Klari جبوا لي باسي un message les joueurs. Oui. هكا. Il y a pas de souci. Restez dans cette équipe. Vous avez tout un avenir devant vous. Les autres clubs algériens, même, on va dire, mais à l'étranger, il n'y a pas de souci. Pour satisfaire le joueur, il n'y a pas de souci. Mais au moins, ils vont écrire l'histoire de la GSK. Parce que ce qu'ils font, les joueurs ainsi que le staff technique, tout, le staff administratif, les joueurs et tout, vous êtes en train d'écrire une vraie histoire pour la GSK. كون يصرات زيك جامبو جات et tout, ونسينا راه ملي تورا نتوالي زعما القيمه لا GSK. يعطيكم صحه. سلمي سيدي نظر وقت نسيت سؤال. كاين محمد داك التسواله سي فرنسا. محمد سي فرنسا comme ça on va noter hein. Il n'y a pas de souci monsieur Klari. اخويا تكسا تمت ماشي شريت من لا نكوني ثوره هكا ستوسدا ولا لا ولا tout le monde était aux engineers c'est كاين ما دار بحاجه زران لي ميورر ما عرف حنا زران شو لا جوا كي بروكيرو سوبورتر دونك زران وكل اكل ملان يلا تصوير ديال راديو جي اس كا يا une émission spéciale qui a été faite donc à partir du Cameroun سوينا ردينا اي تو ميورر نتسن اي تو décontracté ناس راديو جي اس كا message aux supporters tout le monde a voulu parler donc تميح واسن واد هضرن voilà le message il passe donc il y a une bonne ambiance au niveau du groupe اول ثنيط زران des choses de la GSK, زران des choses de la GSK. Il n'y a pas que l'argent qui compte. Il faut qu'ils marquent leur nom hein, en lettres d'or. Est-ce qu'on peut citer quelques joueurs, M. Klari, avec tout mon respect, hein, Ben Khalifa, Tasmila, il a GSK, il s'affaire. Tout à fait. Ander Toura, Ander. Il y a Nadjia, Ander. فلان ندثني الكل يغورثني دريما وريان دي توران توتافي فوالا ان شاء الله يا ربي يدقيمن وسيني غير شريك ملال يعطيك صحه هذا هدو ربحتي
يتدرسوا لاكاس تعرف هكا. On est derrière cette équipe, cette jeune équipe, il faut bien le souligner, cette jeune équipe. Merci aussi à l'entraîneur Denis Lavagne. Et voilà, je remercie énormément. Monsieur Lavagne, bon, il fait un énorme travail. J'espère bon, je sais que Monsieur Mlal il fait un travail énorme. Donc, mais il bon, et Monsieur Egui, c'est qu'il y a un truc. Mais il est voilà, c'est ce qu'on cherche. Donc, c'est à Monsieur Mlal, c'est pas à nous. Nous connaissons, bon, c'est tout. وقدر تفيرون اين يتخدم ما قدر يدوي ثانمير تسوسدا مو فوالا الزول دحمين يسحب التعريف كل يوم يسحب لاكاس صحاب لاكاس الحسيب بغني وي صحيت تمشي كلار ميرسي يعطيك صحة ثانمير صحة محمد دونك سيني محمد في سي فرنسا ثانمير تمقرط دونك السيوضي تكمل غرون ديال جي اس كا دونك وين يبغى نسول الو وي الو نسلع الزول الو نسلع الزول فلاك امشي كلاري الزول سلامة كريم سينونسي لا لورين صحيت كريم صافي لونطون صحيت كريم دينا بكون دولويونس يعطيك ان شاء الله ترحم ربي ماشي يعطيك الصحة تسلع وي تسلع Et deuxièmement, Tamara تكمل. Tamara تكمل. Franchement. Ça fait plaisir. مليح. اختينا ريتي دوزيام ميطوني ماشي ميم بريمير ميطون. Même première méthode, voilà, monsieur Clary, marqué le but de jouer Coton Sport, c'est la première fois que j'étais serein. Sur le marqué le but, quand même, j'étais serein. Sur Zrablika, marqué Jaska, parce qu'il joue bien. Il joue bien, domine. Il y a le fond du jeu. L'équipe est cassée sur le flash, mais si ça m'a irrégulier, ça m'a lavé le match direct, après lavé le match là. L'équipe qui c'est bon, ils ont fait c'est un LCS. Tout le skill of lessons, mais la venance qui soit la venance qui faut juste la stabilité. Là, on a une équipe. Tout à fait. Donc j'espère monsieur la direction des joueurs qui l'équipe qui mène avec jouer qui l'entraîneur qui fait il faut vraiment qu'on tire chapeau monsieur Mlal parce que la conjoncture actuelle des sports, comment ça se passe et tout, et il a su tenir tête contre les charognards, contre les voyous, contre, tu vois. Donc c'est vraiment chapeau monsieur Mlal et la Kabylie quoi qui dit. J'espère ناوي au moins un titre خاص la coupe d'Alger au moins un titre الاستفاض تقضى نار il est titre نالا امشي كلان الا قد نقوم نبض voilà exactement tu vois سميت le plus difficile يعدى تورا il reste voilà كدنا هذاك الا قد نقوم parce que méritent les joueurs qui méritent la direction au moins méritent les supporters au moins un titre. Oui, le titre donc Adnoal, Jaska Doual Mzik. Ça c'est sûr et certain. Voilà donc c'est une merci des joueurs, c'est une merci la direction, c'est voilà asfar حنا نعد مليح j'espère qu'ils vont continuer comme ça. تنمير كريم juste une chose Clary il a قرنتو les détenus d'opinion ignorants de la Kabylie parce qu'il y en a beaucoup il a قرنتو parce que ملنتو ثن شويه دوالك la Kabylie en otage donc j'espère libérer les détenus d'opinion القبائل لا القبائل ساكنه راه في القبائل ويا voilà vive Arbi vive Jaska vive la Kabylie.
تنمرت تم قرات كريم دونك اسيني كريم يدي سي فرنسا تنمرت السيوديت كمين ديال راديو جي اس كا دونك السيود غروين الو وي الو الو الزول الزول مسيو كلاري الزول اسمع الزول فلاك فريد دي باريا اسمع فريد الزول فلاك كي جا ربي البركه هماش ميرسي جي يتوشوتين شاكويت وراويس بيان سور Après, merci de l'INA, on ne peut pas répondre individuellement. Mais qui c'est quelqu'un qui aime la GSK, pour moi c'est un père aussi. Non seulement c'est un frère, mais c'est un père. C'est pour ça que moi je ne m'aime pas même le continent aussi de Saragala, mais Wakir il est un petit peu spécial dans la carrière du continent, puisque j'ai ressenti quelque chose de la douleur. Voilà. Voilà, et puis. Pour les messages de compassion et de même, on ne peut pas répondre individuellement. فوالا اوكي دلوقتي على كل حال اي بي ديرت شي البعض اللي يقرا نفرح سربات لا جي اس كا اي بي سلام الى مزيانه كاس فرحنا رضا بزاف خاطر تصفرحك كي كوين يحمل تربح ناس تصفرحك لا كابيليون دوك لا كويتي اللي فيها الحل ذي باريا الملاك كل سيبورتور لا جي اس كا دينا تواشور تفاميل اي بي ديرت مسيو كلاري جو روميرسي لو طرافاي يخدم ديرت لاميكال اكو قاعد كان عاون لاميكال باسكو ثوار لي وي فري يعني لوتيل ايناث ساغاس وسيبورتور ولا في كلار وي نو جيكوت صديق سلام فوالا دونك كيك دنيا جو روميرسي لاميكال يخدم القديش العالي ديرات زاد نثني عاون فين يعني انا كي لوتيل لا ريستوراسيون ديرات اي بي كلا ديرات نتكمل القديش ديرات واس لحدا كينيا دي باري ديرات هذا ملي لك لي سيبورتور ديرات لا جي اس كا وكنا ديرات ولي الماتش وكنا نونكاراجي سات ايكيب tout à fait من كذاك دينا هذا الاسفر حنا مليح فريد ثوالد نتبع الماتش تبع دوك الماتش هنا دونك كان لا كارافان ديالنا ديال فرنسا غاسكو ساكير خاطر الدوار نقوش الدوار نوكل يوادينا خاطر لي سوبورتر على لي طرونجي السؤال هذا شحال يقلان تعاونن سني تنمرت تمقرا تم لاميكال وقاد يتعاونوا جاسكا وقاد يسكن فوت وقاد دو توت فاسون تو لي سوبورتر دو لا جاسكا يقلان دينا نسلام سكوا كي غنخدم ثمغرا ديالنا اوسي تنخدم داكي بس دينا بوركوا بيتيت رينا تاع لا جاسكا اكن يقارنوا الناس انت لو قبيله تنصحضر فوالا سي لو مو جوستومون اون بليس ديرونت تصيدي سقسين مشاي القديش لو كان تربات لا جي اس كا تروح ارثقرا دونك لا بيكال تاعين داك اليوم الشغل كنيا دونك سا هذه لا سوربريز دونك نثنا في الدينين كادي فانا نروح نرضي هنا ركوطا بسقارنا ربينين بي جيسبر كو تربات لا جي اس كا تصفرح اي بي ماذا كذا يتكريتيكين تربح لا جي اس كا ويكي اوغن ثانومي خطر نكين يوفي الحال جالس نيض اش قال ميم لا جي اس كا داوي عينث اون سوتونيير لي بيرسون مي بون باش شالا سندرينيا كون دي هضور بيا كل سوالي فيمات وين يفن راسكين في تربح لا جي اس كا وكيحمل لنا تربح ثينس دونك في لا جي اس كا في ربيا كي يقرا كندور بضاد فوذر الزات فريد يمكن ناد سيتي اون كوا دو ترانسميسيون سي تو الموند كي ترافاي لي جواري ميوار نخدم الشغل نسنى كنيوات ديال التيران تاكيني ما نخدم لادمينستراسيون تخدم سي تو الموند سي لي سوبورتر خاطر لي لون دو سوليداريتي كو لي سوبورتر ايدي بوكو لا جي اس كا كون فيو با صحاب لاميكال انترناسيونال دي سوبورتر دو لا جي اس كا من وقت يتساوان مره ديالنا ديال فرنسا سي ان سوتيان سي نتوالي لي اون ايكيب كونكورونت تسوالي dans la match il faut avoir vraiment du mental, il faut être sur le terrain, tu vois, la combativité, non seulement excessivement par rapport à l'avenir, et puis quand même ils sont restés en place, et ils ont continué à jouer, ils ont égalisé avant la mi-temps, et la deuxième mi-temps, c'est un match qui pouvait facilement dire 3, 4, 5 à 2, 5 à 1, facilement. C'est une équipe conquérante. Plus نولا الاستاد قال لي زعما النظام مليح الستاد
اليوان ديال روماركا زاي مليح مي كومام لي جوار كانت الصحه ساعه فريمون ما لكن ممكن يوني يسوي مي ساعه لا فولونتي وغالنت ذاكي يعجبني تربح ثاني كذا انه كان قدني غوال نقدم كي نسي الديبي de saison avec la GSK سكين la saison la GSK نختي dès le début de saison donc نيغاسي وبريناد نيونا سي pour aujourd'hui que je vais me faire marche arrière ناك البنا خاصنا نهجي لي بينا c'est qu'on va peupler le Bénin ça veut dire que j'ai bon espoir je suis optimiste قليب le groupe بلي نسان une équipe يجزمرن ادوي relever le défi كي تخدم هذا اللي ديال الكاميرون تخدم ذاك دي 5 جويي يدير البناء تنخدم aussi on y tient beaucoup à la 8e étoile. Les supporters de la GSK font des titres. Est-ce que c'est qu'il y a le début de saison? Est-ce que c'est qu'il y a la GSK? Est-ce que c'est une équipe de quartier? ذاك سلام اون بليس كدينا مسيو كلاري عقلي راسك كيكوماسي ولا قديش خدمه مونتاج باش هذا ندير الصار في شي لكن لي زيبوكريت يظل لي اتنعن تربع في لا جي اس كا ديال البلاطو خاطر لو كاثو هذه وانا سامبل سي بورتور ايت كريتيكي تربع في لا جي اس كا معليش سي با سي مي مرات ياسيون دون دي ميديا تمورث الجزائر ادي تمسلايه ادي تمسخ كمانيس ويكي راس نتاج التقريه جو سوي اون بلان ترافاي بار شغلك اللي كتزرب لك مازال لاني ركزون ومازال صوتي وهذا دي بعزق جو سوي لا بور ديفوندر ثق فايليتينو لا جي اس كاينو ذايلينو مي زرا هذا شاس في هذا الصرف بريبارياتني د الحاجه كانت ولينا كويس تخمم سور لا شين يوتيوب باش ندير الصافي لي زيبوكريت اللي كتندقس اللي ولين ندير التلفزيون نظن باش يقارن ساعه ليكيب Alors, il faut être objectif dans la vie. Vive la GSK. Nous connaissons la GSK qui est Omar ou Nesset Meglet. مثلا محمد خصار. كان أنا فريد pour une information باش تولي على commentaire donc il est ونهضر دا في صون الغاز وكد موبيليس شحال وكل ند بلي كيا نكاتي دينا ça on démontre formellement tout ce que les chiffres qui ont été avancés par les autres pages des gens qui ne sont pas personne à autorité de parler au nom de la GSK. La GSK c'est le représentant ça donne une convention elle est confidentielle ند بلي la GSK signe une convention avec Mobilis et puis les chiffres versés vont ressortir dans le bilan comptable de la GSK. Mais les chiffres d'avancée, c'est de faux chiffres. Tout le monde est dans des lignes, mais les chiffres ou les chiffres, ça. Les autres pages, les pages, on a fait appel aux supporters, on doit qu'il y ait plus de détails. Les détails, c'est des gens qui sont intéressés. C'est vrai que la GSK, c'est le seul représentant en Coupe africaine, en Coupe continentale, donc, nous connaissons pourquoi on ne refuse jamais quelqu'un qui nous tend la main. Nous connaissons toujours Assini Marhaba Yessek. Voilà la GSK. C'est vrai que c'est un club beaucoup lié. Nous connaissons il y a une convention qui est signée en bonne et due forme avec des articles, avec tout ce qui concerne nous connaissons mais on ne va pas rentrer dans le fond. Les chiffres, c'est au niveau de la comptabilité. Soit le son elgas d'un communiqué via la page Nsen, comme quoi la convention est signée. Ils ont félicité la GSK pour la victoire qui est des Coton Sport contre Coton Sport. Donc voilà. Et juste pour répondre à certains, il a قد تابع نكون غامنين نكون نقرض كل شيء نتفرر في les supporters نغيني لنا في الدنيا دعني il y a un problème كي قاريون voilà نيك نسلا عرض لافان ابن عبدي هكا je vais taire la chaîne certains نتسدي الكومونتير وتروحوا les joueurs on leur a demandé d'éviter des déclarations à la presse sans autorisation de la cellule de communication. Tous les joueurs ont été informés. Il faudrait qu'il y ait une organisation dans tout. Donc, le journal, une chaîne de télévision, n'importe qui, il doit passer par la direction pour avoir l'aval de discuter avec un joueur, voilà, à part la conférence de presse officielle de la CAF. Voilà. Justement, M. Claret, ils sont là juste pour déstabiliser la GSK, pour déstabiliser les supporters de la GSK. Ils n'ont rien à voir avec la GSK. C'est pour les pages. Leur but, c'est pour إني عدنا سان الفائدة تاع لا جي اس كا كنت من فاطول دونك ثورا غلقت اكتبورا في لاسون سي اوبليجي امشي وثنا نمشي رازون باش نتفكر ميم دي شيفر فوسا كيف ندير لايك Ça, c'est tout à fait normal. Là, en plus,
اسنين لا ديريكسيون لا جي اس كي ميلو كيتخلق تماما من فانيلا شانا كي نظن ترى انتوالي تنوتدونا راه ميم با فواياجين ديو ميرسي حاشا لا باج اوفيسيال لا جي اس كي انا دياوي لو فورماسيون صحان اي لي سيبورتور الناس دوك وين يتقلب هذا دياوي لا فورماسيون صحان لا باج جي اس كي اي فوالا سي ليسونسيال. مالك بدر انا فري مشاهدينا دونك الكل قلا ذا لاميكال قلا نتكمل خديشنا باش تنصاوب اين يقن ابو لي سيبورتور كلان ذاكيا اي بي كدنا لا سوربريز كو اون فا انونسي بيانتو بارابور كاد دي سقسين امش ازمالنا نروح نرديهين دونك هذا دالين ورفع لاميكال 30 دينين ماشي 30 دينين يورا دي سوربريز اي بي تصل الحوايج تصل قديشات اللي تسدون اون بليس يا بوكو دو سوربريز بور لي سيبورتور دو لا جي اس كا. On est là pour donner une bonne image pour faire la GSK. On est là باش تدفك اي بالنسبه لي تربح لا جي اس كا لو كان بويداك راه يعاون تربح لا جي اس كا باش بويداك راه يعاوني تربح لا جي اس كا فيفا ربي فيفا لا جي اس كا عند هو اللي كاد اللي غات غان مسلين دي غات سنفكينا ولا نسنديرونت دونك انا تمقرات اما كتيني الخدمه خدموا كلي اما كتيني مادام دوك ليك دونك اما de l'amical tout ce qui est de la GSK tout ce qui sont là pour soutenir la GSK pour aider la GSK pour encourager cette jeune équipe à y aller de l'avant نسلامت لي غاسكو لا سيزون كتيلي لا GSK عن فرحتهم في سيزون اكمل لا فرحان لي سوبورتر لا GSK فوالا ما زال نتسلم في الاول سلم فلاس سلم فلاس تسلم فلاك سيد وياد دونك اسي ودي تكمل دي راديو جي اس كاسيني فريد كودي مزيغ تنمير تمقرات الخدمه يقديش يقدشن اما الاميكال دي فرنسا اما دي امريكان اما دي كندا دونك وكادي كيتعاون لا جي اس كا دونك اسي ود غرون الو الزول كلاري الزول سلامه كيف قال لك ما صافا لا سونتي بيان غلط تكمل اللي كاين جو تابيل دور سوي ان سوبورتر دو 60 ans 60 سنه ديال عمري un supporter jusqu'à depuis 60 ans depuis qu'on est né depuis qu'on a ouvert les yeux اسمك كنيا اللي كاين اسمه شريف سي وهران شريف لا سلامك يا شريف السود غالي سلمك كلاري ولكن كان سيتادير avec une petite expérience avec l'âge la GSK il faut que les supporters sachent qu'on est très heureux bravo félicitations très bien bravo كي قامت ان شاء الله هو اللي très fier هذا كلاري دينا franchement là depuis qu'il est ici depuis la décennie qu'on a travaillé on a traversé une petite période difficile. Ça parle de toute la GSK dans les cafés, dans les rues, dans les bus. Ça fait plaisir. Il faut que les supporters du monde entier doivent savoir ça. C'est une très grande ville, il y a beaucoup de... On a des supporters à Oran, beaucoup. Les non-supporters. J'ai envie de leur dire, il ne faut jamais partir de parasites. Les parasites, وقعدوا نحمينا على جي اس كا خويا كستنا كيتكوفري دوك اون فا باسي على جي اس كا nous avons une très bonne nouvelle ça la islamical lien des amis de la جي اس كا والله c'est la chose la plus fantastique qui peut arriver à la Kabylie cette année. ما كان جايب حاجه كان يدنا تصل باسكو يا كالكان كي بارل دو لا بوتيك كا دي مايو كلي دونك نتابع لي كومونتير دونك الى قاسنير باللي فريد يهضر دا في لا سوربريز دي فرنسا بور لو بينين بور كولير هناك لاميكال نكون on va parler d'une surprise ça va se faire dans les 2 dans les 3 prochaines semaines ديالي كلش لا بوتيك va ouvrir va être de toute façon غادي نخدموا روبورتاج سمينه كنخدموا روبورتاج في لا بوتيك كاين الماتيريال ديال لي زيكيبمون ديالين دونك ça y est, la décision est prise, les équipements sont commandés, la boutique ils vont découvrir, c'est un bijou. Par la suite, il va y avoir des boutiques qui vont s'ouvrir ailleurs, il va y avoir des boutiques en ligne. في بقر سواء كي سي بقر سي حسين بقر كان ديسل بلي لا بوتيك va bientôt s'ouvrir. Voilà. الله يبارك لنا كلاري فان j'ai envie de vous dire ولادك تيناغ عزيزا والله فيليسيتاسيون اي شابو با
يعني الخدمه اللي تخدم لي زيفور كتشي بورطاب زرا تينا بلان زكا تامورت الله ذات مثلا وكاع مي كوم فو ميريتي كوم ان ريميرسيمون دو فون دو كور دو تو لي نقول كنا اشرف نكساو اون ايكيب دو غيري نكساو اون ايكيب دو غيري ديال لا كومونيكاسيون ورا كتغال لا ماشي تقوى سيدنا مي لي غيريي الى سادو يد ما قصتي ماشي نضحبسات الا يونس مانا سيفاكس الى عمر حمدوس الى دونك سي اون ايكيب فريمون سا ترافاي هذاك دينا صح فوني سي بور لا جي اس كا سي بور لا جي اس كا بور انفورمي والله قرغاسني سيبورتر تبعتنا ديال لي ميديا جي اس كا لي ميديا ولاش nous avons une chaîne radio تلحو on a tenu nous sommes à la 78e émission à Saki plus l'émission les émissions à Car نساء une page Facebook نساء le site internet bientôt une chaîne web TV web donc كل شيء يلحو يعني on n'est pas nombreux on fait des efforts pour la GSK نسلم نكون on veut نسوي on doit participer إلى la GSK الدول الناس سكوسك إن شاء الله الناس سكوس la GSK سكوسنا ذوك إن شاء الله ذوك كاينين ستان ديبي إن شاء الله يسا ديال الوايض نقول بلادي الصح أين اللي ندير la GSK تدعيني لي سوبورتر ان شاء الله يكلارينا كل طوند ان شاء الله لي دو كومي ربي ثورا ان شاء الله نلقاو السلام الخير ناقص ديموكرات normalement il faut recaler c'est pas il faut pas brûler les étapes il faut pas mettre la pression surtout bien sûr on tient une page Facebook في الجالة GSK on ne fait que encourager il faut pas de pression non هذا بس يقراو en route vers le Bénin. Ah oui, les anciens ils donnent des conseils il faut de compresser les joueurs, il faut les mettre là, les parce qu'ils ont déjà assez donné cette année, bravo, chapeau bas. En attendant la suite, les 10 années prochaines, ce sera le Jumbo Jet, mais voilà, Inch'Allah. Inch'Allah, داينين السلام de toute façon انا اون ايكيب كونكارونت السلام تكمل هكا السلام ثورة نبض على ثلاثة إلا قد نقوم إن شاء الله oui ان شاء الله ان شاء الله ناك كلاري ثورا سي باش بور تيرمين باش نبدا لكن سي با تو سويت سي جوست اون ايدي تكفيك نورمالمون ناريت با لو دير ما نفلكني على لوكازيون ما نملي من الماد يروح ذاكي اون لواس نملي العيبون منا قرصنا ودي فو بونسي à une chaîne TV la chaîne TV c'est-à-dire au lieu de laisser les gens les parasites activés تخدم من لي شان ديبا تهضروا في جاسكا لي نوفال كونطون لي شان تي في ان شاء الله ça sera le chaos pour tous les ennemis. نو عقلي هضرات فلاس ناقد بلي يبقى فوار اون شين بروشينمون هضرات فين نسى لي ميديان هضرات في لا شين سي ان بروجي كي فا se mettre en place ça va la GSK va avoir sa propre chaîne il y a pas de souci Inch'Allah voilà il va avoir ça tout va passer par les médias de la GSK donc ذاك يا ترامو ورا الناس لما نولدي في مورث ولا قلع ذاك nous vous soutenons nous sommes là les gens et on est ça recommence ça redémarre كي قام الدم tout à fait تنميرتك merci merci beaucoup à tous et vive GSK vive صحيت تنميرت دونك سني تنميرتي شريف ديسون سيوالان اسي بغيت تكمل غورون دي راديو GSK وين بغينا ندي سيول الو الزول فلون الزول دا سلام الزول مرحبا يسك فريد فلون سوما صحيت دا سلام ونستافر خاطر زرات سيول ونستافر وكل نكش مدسي سي الكاميرون عقلا مازال انا سي مين نكش مسكي صباح كي مازال انا هبال شفت مود نسقسي فلون نسقسي لك فلسن الزول دا ما يصحاب الساحل يصحاب وزكانا كنمالان سلام هذا السلام يا ربي البركه وندير جا قماش بور لا دوزيام فوا فوالا فوالا لا فيكتورا كاين سيستيم هذه وحده 69 ما ميضلي ساولا غير مثلا كريم لا راديو فوالا سا ميموار tu mérites كشتيني ديالنا يوني قد شنا طاس فوالا tu mérites toujours optimiste c'est voilà c'est من كل نكون فوالا لا تيجي هذا جروب اوبليجي تربح لنا اكزاكتومون كونوا تعيشوا تولي مخدمين مشابن نومن اكزاكتومون هذا سلام اكزاكتومون با ديو ميرسي الحمد لله زين فرحنا الدرطاس فريمون تشي من الفرحه ولاو لنا واش ولينا رخام لنا
لا كابيلي اونتيير فوالا فودي كارزن الزاف كان توليت توجور تاميليوري سي برشلونه فريمون سي فيارتي هذا الفرح مقرون اختنا ويتير صافي كرون بليزير لا فريمون زاد صافي ما كتقرب برشلونه ساد وياد يفرح ودنا راه نعم هناك ساد وياد ما كتقرب اف سي برشلونه يفرح با وي زي سعد اسنك شي برشلونه تولا اكزاكتومون سعد تسليم فلاس عطا سعد تسليم فوتوغراف الناجوبا ماذا قلا با دو سوسي فوالا اي با جوست سني لي سيبورتورنا ثاني ميرثنا ولا كودي تعاوننا الناس اللي قريبه ما تنطومبولا لا كوطاني دبوها لا ريجون بوزكات كفا ولا سكيزات كفا كون ويدينا تسزل مي كامل السولد بالك ديسي السولد سي بوزكان فريد يظل السولد نيغاس تروح فريد دار الساحل نورمالمون هذه السؤال تي كذي الناس با لا بين دار تفضل السياج نيغاس تاخذ النيميرو ديال لاباج تومو كفاني ما كفاني تسكن روحها إلا قد روح هذا les tickets qui tombent là. Il y a nos tombola qui donc il va y avoir un premier tirage le 24 mais les tickets net قيمن pour un second tirage donc le 27 تلعب GSK نسلم un qualifié on a pris une bonne option pour la qualification donc il va y avoir un deuxième tirage au sort pour 5 billets pour le Belge si on se qualifie. Donc donc on va multiplier les points de vente au niveau de toute façon la première quota يدبويا تكفى كان المحاسبه لهنا ما دعنا شويه فالمير فريد الخديجه كيخدموا كليا الو وي دونك كاين فالمير فريد الخديجه كيخدموا كليا وي اي بان كنا نعم اخي سلع ند سليم وين اكثر ميرت الخدمه كي تخدموا كليا جو باسي ان ميساج دا مشطوح واش بيان سور جوستومون تهضر في لي شونتور نو يفنا ربي لا قد يعني من افوس سنه بون كل يوم على حساب لي برانسيبي ناس كل على حساب تزمرتي ناس عندي نقمة نعطاك فين سوون خما كاع يزيدوا استاد جديد كل فاسني خما توقفل ذا كان استاد جديد هذا 10 سنوات هذه سوجات فاني يروح على الدومي فينال يروح على يسون توس ديسبوزي مي فاسني خما وقف الماتش الاستاد جديد مولا شواليف نحو جديد من فوالا ذا ولا لي سون توس ديسبوزي ما تكفرنا زاد يافي ان بروبليم دو باسيار جيسكا فريد نعم Pour Tekfernes, il y avait un problème de PCR, il a قد يخدم 15 يوم كي عندك شمورتي ساره دونك ايناس ناس غا الجزائر على 5 جويي لو 27 كي السلامات دياس اللي حضر لينا اول الميساجين بالك يعوض خاطر يسال راديو جاسكا تبع راديو جاسكا عمور عبد النور دونك يسوى ولد مازال اكودنا يناد جو سوي لا بور لا جاسكا دونك اللاعب ديك حمل مليح لا جاسكا المولود زداك on n'en parle pas تاسي قلان ماشي ديون الو ماشي ديون ماشي سيل دونك اسني شناينو كي غنانا في لا جي اس كا وقعدوا غنانا لازم خدمان وقعد يغنانا سني تان مرت مقرات فوالا سي اون ناد سنيني زول دحميان اتكفاري الناس سميتي دوزرات الو وي الزول السلام عليكم. السلام ورحمه الله وبركاته. راك تسيلي لاباس؟ تري بيان ماشي هاي ربي يبارك خوياك. ثم غلط سكن يعطيك الصحة ماشي بيان. عم تسيلي لاباس؟ لاباس ادنيني. اصفر الرحمن هذا الطاف. وي تولد اللاعب الا اللعبة. ولد صغيرة. ناكي لا اللعب تولد الماتش. نوايا شطحة نوايا بورطابل. يعجبك نو كيعجبها؟ صافا. On peut dire ça va, hein? Hein? Donc on peut dire ça va. Une victoire au Cameroun, Garoua, vraiment. C'est Yaoundé contre une équipe de Coton Sport de Garoua. من اللي جاي ذس نربح هذونا اللي ورا التور تكد عني وسند عزمن زعما نربح انه كل ملا جاز كتوار. الو وي نسلا هاد كلام في طلع راك دي حوسين ندي سواش قواضيه
يا الحسين شحال يكون تصور دارا والله انت نسيتينو تسادي يالا انا وغالا تخاب داك كاين يدروش في جاسك ما قلت دروش في الناس دروش نسكوتي الخيرني متعدي نسكوتي الخيرني تقول ان شاء الله كي نوصيني لي ماشا سكوتي الخير وي اوبليجي ما البروبيض غدا ويضا يفونا سي السطات مدنوي باون البنا اسمع دنوي قبوش نتي نرفد الله كي ان شاء الله مساكين La qualification, c'est la finale. Nous sommes déjà en Coupe de la Ligue de la finale. Nous avons la finale de la Coupe de la Ligue. Nous avons la finale de la Coupe de la CAF. ان شاء الله يا ربي توت فاسون ماشي قالنا كاينين لي سيبورتور كويدون ونكون نفرح والله تفرحني لي سون جوي ديال ستاد اوفون نواياتنا هكذا صح كان ديال كلش نوايا كلش والله عرفت كان بليزي دونك نغلي دار نكون نسمع نزماون يزماون يزماون وما كاين ديال صوج ما غنكومباري لا البارسا لا والو جي اس كاش مش مقور واش ما نكومباري شي قاع اللي فيك ندي كلشي فلان كندير نيفو واخا راني يحررنا شويه توتافي اخدم كاين انت راجل لا ريبونس كاين 5 جويي ما الا شرحنا la réponse du 5 juillet il y a eu une demi-réponse donc d'ici quelques jours on va donner une réponse officielle sur les médias du club داش la réponse est réservée du ministère de la jeunesse et des sports ان شاء الله نكون صغورنا les supporters de GSK vont être informés de tout ce qui se passe au niveau de la maison de la famille GSK. بيان سور كان على باج كاين ثاني انتم خويا كذا فريد جاسكا كونتاكت نكون نقول باللي ادنيني الصح ادنيني لي سيبورتر دالمن باسكو سي لا ميم فامي الا كنا سيبورترنا الزرن كلشي يعني ضروني لا جاسكا ولد تساوينا لا سيوسيا نكون ندنيني الصح فوالا والله عطاكم صحه توت فاسون لي زانفورماسيون كلها نتوايا كلاريهات توت فاسون كمية فودي كارزنا كل ليكيب ياكل ستاف تكنيك ياكل شكاين دين يكشيني خدميك تو الموند ديال كل يوم مشينا شو خدم والله مشيت اللي ضا كل جوار والله العظيم ما خص فرحت بيان توت فاسون جا سيولي وياه كيف بارك ربي تنمرت كارزدات تنمرت حسين يساون سي لي زواديا سي نزول دحمين وكو صحاب لي زواديا دونك الو وي الزول شكرا مرحبا يساك الزول مشكلاري في تجوانا كيمي البركه ديال عمر نوان اللي جبون فودي تالويت كما كان القران سي مسيو مامري سي فالونس وي نوالا الماتش ني في الفرح هذا القران نسالم ثورا عندنا هو تقبوش تقدنا نوي تريبو السبعه ميريت وثمانية على جنة ميريت وثمانية على جنة ميريت Et on est vraiment très content. Je me souviens début de saison, j'ai cru en ces jeunes, mais Chtini qui m'a vraiment poussé à croire beaucoup plus. Chtini, tu étais avec eux, tu voyais comment ils étaient, comment ils jouaient, comment ils s'entendaient. Car moi, je crois en cette équipe. Ah oui. Tu nous as vraiment ouvert. C'est la GSK. Effectivement. Notre c'est la GSK. On est sur les 3 francs. Nous connaissons toujours mais il y a quelqu'un تسالي وان نفرح ماذا قال الخساره بان تيدي يفس الفيرس نشدو يفس كي نقارن يربحنا يخسر ديما هنايا السكين تنحش الفرح يعني مازال عزاز 16 غيترجم الفرح ان شاء الله بصح وي مازال خاطر ستين ايكيب جون on aura beaucoup de bonheur devant nous et je remercie toute l'équipe c'est la direction c'est le staff qui nous dit l'information l'équipe tout le monde qui est derrière la GSK et même son peuple qui mérite quand même الفرحة ديالنا وكنربح اللي نربح
Tout à fait. Le peuple de la GSK, le jaune et vert, c'est dans le sang. وكل القبائل Voilà. مزيانا كمالا. Voilà, malgré les bâtons dans les roues, malgré les khadmen, malgré de toute façon le Kenya, mais qui le ministère de la Jeunesse et des Sports a félicité la GSK. J'ai pas besoin de félicitations. J'ai besoin que le stade il reste 20%. Si vraiment vous aimez la GSK, si vraiment vous dites, vous prétendez dire que la GSK représente votre pays, eh bien qu'est-ce que vous attendez à terminer le stade de bonsoir? Vous dites que la GSK vous représente. Alors, mettez-les un peu de moyens, tout petit peu, réunis. Le plus grand moyen, c'est le stade. Bonsoir. لا نسقسي نفاضينا. Vous attendez. Monsieur Mamri, نفاضينا دي كاميرون نفاضي كاميرون pour une tournée هكا on était un petit groupe نمقرد دي سوبورتير هكا وكل فرحان تغنين ومن بعد نسقطاس وكل قارن ديما زيغان وكل جهاز كما تشوف ومن بعد نسقسي وين يكون سينا كوتون سبور انك مي جهاز كاسنا سينا جهاز كاسيت ايطوال ولكن فوالا جو لدي باسكو اللي هنا هنا لا جهاز كاسيت ايطوال tout le monde connaît au Cameroun la GSK. C'est vers les étoiles, voilà. C'est quelque chose vraiment de... On est plus estimé en Afrique que chez nous. Ah ouais, c'est vraiment, il faut voir... On est plus estimé en Afrique que chez nous. Ouais. Même les pages les pages Facebook, la GSK, elle est toujours estimée, elle est du moins respectée par les Africains. Pas comme chez nous. 93 pages contre la GSK. Pas comme chez nous. Imagine la différence. Voilà ce qui est honteux chez nous. On va demander de faire تفهم الدين باللي ثاني جيسكا تسكيو كرياس جيسكا تسكيو كرياس خدموا لي بطون دون لي رو ها هو كان شي طاحت مليونين راني ما نسنا سي دي انفستيسور ديال جيسكا ثاني اللي راهو فير لو دوبل لو بريزيدون اللي راهو فير لو دوبل كي نو ليسون بي بونسون دو بونسوار كي نو ليسون بي اون فير لا بي مي مسيو كلاري نكوني اوني ترو نايف في القبائل فرحانين يا ربي وي انت هنا لو غادي نمشي ليفل ديال ربي سي سون ني بور فير دو مال ils ont le mal dans leur sang et surtout contre la Kabylie et la GSK c'est malheureux nous connaissons on les supporte on leur supplie on essaie de les ramener à la raison mais rien n'empêche لكن هنا عند المولود الناس سمحتها كذا من البريزيدون نغيموت الله يرحمه لا جيسكا c'est malheureux mais ce que je demande c'est qu'ils nous fassent le stade c'est très important la GSK a besoin d'un stade la GSK a besoin d'un stade une équipe qui représente dignement son pays en demi-finale de la Coupe d'Algérie elle a voulu jouer juste pour faire une effet sur le terrain de gazon, c'est pour s'entraîner, c'est pour avoir plus de trucs sur le terrain de gazon. On va dire car non, on est contre. Vous pensez qu'on a la représentativité de votre pays, non, vous pensez qu'on a votre drapeau. C'est même mal, drapeau, mais elle contre la GSK. Et pourtant, c'est la Kabylie où ils sont tombés des milliers et des millions Monsieur Mavri, c'est vrai que le GSK a besoin d'un grand stade, la GSK mérite un grand stade. Donc on ne le répétera jamais assez qu'il y a تنمير تمقرات تنمير نوان مبروك علينا ان شاء الله نفرح سكوتاكين ان شاء الله تنمير دونك تاسي ديسقسينا في 5 juillet في 5 juillet نغد لينا باللي on va informer les supporters de la décision qui va être prise. De toute façon, نسلم باللي اسكوساكين غادي اسكوس لا جيسكا الفرحنا كلين لو بوبل دو لا جيسكا غادي فرحان قبيله دون مانيير و دون اوتر غادي يفرح. De toute façon, nous connaissons Maïlik Raylan. Allô, oui, Azul. Azul, monsieur Claré, ça va? Ça va, t'as تكمل. دقيقة مع توكسي كاليفورنيا. مع توك، لا سلامينك. Azul, monsieur Claré, لاباس بيان وكيف؟ لاباس ça va. الحمد لله والله سيدي فرحان مليح جياس كاني ظريف يظل لي تنقيزه دقيقة مو مهفول يمدوا لا بوليس دابا شنو تخدم جهازك بارتو زران وكل قرا ميم ميوران الزران بالي شو كيسكيا داريا لا فيكتوار
Maintenant, la victoire, le peuple, le peuple de la GSK, c'est un peuple de la GSK. Mais le supporter, c'est un peuple qui il est derrière la GSK, la GSK, ما تربح دونك يميوري نكش مسن كدي المقنسين نكش مسن قراين سن شياكي فمي قدمن كل زاد يمولوا المايو سور لو تيران نتولي الماتش نقيض اللي سي با نيمبورت كيل ايكيب كي بي ريفونير دون لي كونديسيون ام تي غانيو ماركان اون جوا ليكستيريور ماركان بيتني هنا نكون اون راتي دي اوكازيون ومن بعد ديك سنه لا فارني ديك سنه نغنبيت لا بيت ديك سنه لا بيت بارابور على فارني ومن بعد غالند كوميم ايزون تونيو غالند نلعب حد سوال لا دوزيام ميتون الى اللعب يشبح مليح اكزاكتومون مسيو كلاري زريك دينا لا كريديبيليتي سي انكرويابل زريك زيكني باغ اكزومبل تفكر ان اكزومبل صافي دو واحد 5 ans قاعد فير 8 ans قاعد فير ميم سي جاسك صافي دانا ريسيفيون البيوت نتديكوراجي داير مي هذا كينيا شغل سي كوم سي سير بيس اوف مايند داك نقا كذا اون اونغلي صافي دير سير لا طونكليتي لازم كون نربع شغل سير مليح لا كونفيونس اكسيد كونفيونس اوكي كرا فهمني دامك وي كيف اكزاكتومون احقر بوني تري كونطون اشو كنتر شي ولا كان تا البوبل كي ترى نجاس كي دار كاع باسكو البوبل دارني ترى نجاس كي دارني اسكو سي عدان 12 ans قاد فير ماشي كيك مره على قبيله كوكيت مره طالين دوك مره جياس كاع يا دي جون قول سيبورتي لي زيكيب النظام لي شونتور كاينين ود كناتي غارينسن ترى ولا داك فرنسي خدنا البوم في جياس كاع اش راك تخدم على 12 ans كي فير صافي دو جياس كي يمكن تستخدم Il n'est jamais trop tard pour bien faire. Il n'est jamais trop tard pour bien faire. نكوني مادني le peuple de la GSK c'est vrai. نكوني وين داون لا GSK وين ديف كان حاجه غير لا GSK سيني مرحبا سيك سينو سي تو الموند كي سوبورتر لا GSK وين يسال نوري ساران وين يحمل لا GSK il est supporter فوالا اسيني تنمر ستوس تنمر ثم قراتي وكان كي يتساون يخدم يشبح انه كل يتساون لا GSK سورتو صحاب الاميكال دي فرنسا دونك مادي امريكان جو قلت مادي الكندا تعاون تكن دافوز يقرزن لا جيسكا لي ليون دو سوليداريتي كي il a encore قرغي تسكان لي ليون دو سوليداريتي دو بوبل puisqu'il a pris conscience le peuple de la GSK actuellement اكزاكتومون باسكو يلا كنا ساتينا لا سبيكولاسيون زعما كون كوا وين من لا ديريكسيون اي تو كي ساهم مليح لا كونفيونس كراف ساهم مليح لا كونفيونس وزريع داني ديو ما ساقنا على نبضر دينا صافي دير ماشي كان دي جوار اللي كان نساع دي بون جوار نبضر كان داك نبضر كان صافي دير كل شوك بيان رد من انستالاسيون بيان سورتو داني كان كي طرافاي دان كراف رودولف نيا ما فيزيكمون جياسكا وما بور كاسارس تاك كان لكن قد سير هذا حلوف ماشي كان قد سير هذا فريمون سور كونديسيون فيزيك قويه كراف فهمت وي كان وي on est trop content après داكين كي سكن كتساعدان كيسفهم سي كان هكدينا توصلت نوك وين دموغرا زول ذا حمايان صغور لا جيسكا سبخم لا جيسكا يسحب كتاشين وكل لي سوبورت لا كتاشين لي زيتازوني داكور افيك ان غون بليزير سي كلار توجور وين دموغرا نسات تسليم فلاك روح داكور تسليمك مره في لسان تسليم كمره فوش فوت جياسكا قلع توجور داريال اي فيف جياسكا فيف ربي فيف جياسكا تنمرت معتوك دونك بون la GSK c'est les États-Unis c'est le Canada c'est l'Espagne Valence donc سي ودي تكمل راديو GSK وين بغا ندي السيول الو الزول دا سلام الزول اسيود غورك الو وين نسلا voilà je présente mes condoléances les plus attristées suite au décès de votre frère. Inch'Allah, يجايون البركة إن شاء الله. إن شاء الله. Ce qui concerne le match de la JSK hier, vraiment on était contents. Mais tu ne parles pas le score d'Assalem. Un régal le jeu, oui. Même pas la prestation. Tout à fait, tout à fait. Oui, ils ont très bien joué. On a inventé le tiki-taka kabyle. Voilà. Akhen Ritid. Akhtin Ritid. Voilà. Akhtin Ritid. C'est tiki-taka kabyle. Atsan Goreka Witid, ainsi de suite. Voilà, exactement. Et je veux bien rendre hommage à l'amicale internationale
qui est en train de faire vraiment des efforts titanesques. On est hyper content de ce qu'ils sont en train de faire. Même nous quand même là où on peut aider, on va faire Inch'Allah la même chose. أتنو النظر اسمك ودي النظر نسيت السوالة كان نسيو. نعقد مهدي سيبويرة. مهدي سيبويرة. الزول دحما يعني صحاب توفيرت ساكن ملان. الزول دحما يا نسال. ذا غناديني مسيو ملال غاس تروح ذا سالم تجي لا راديو يبودي ندوبلي راش كيتا. كمال كريم الخضاري من كنا نقبل لا مساء من قبل لو تيتولار mais il est le titulaire. Nous, on va renforcer un petit peu la cellule, plus la famille va agrandir. Donc la famille. Voilà, c'est bien. Bien sûr. Les médias, tout à fait, tout à fait. Pour mettre les supporters de la JSK de tout ce qui se passe sur le club. Ah oui. On est confiant pour le match retour. Ne serait-ce que 2 jours, c'est bien. 2 finales de suite dans une année, donc c'est pas donné. Et on remercie toute la direction qui est en train de faire un travail colossal. Ah ben, très bien. Et qui est toujours Visca Barça, Visca JSK. Ouais. فهم غلط تكمل. فهم غلط تكمل كي تقال كتيني فهم غلط تكمل. تكمل. سعيد المهدي, merci bien. Merci beaucoup. Donc اسي وضع سمي مهدي دي سوال سيتو بيرت تنميرت ستوسزا دونك اسي وضع تكمل دي راديو جيسكا دونك اسي وضع الدقس الزول مسيو كلاري وي سابها تسلضيد الزول سلاق داك نيلها تري بيان كاين حسن سوال في كندا حسن وي نسلم عينيك سول déjà, ça déjà, c'est la deuxième ou la troisième que je t'appelle. Donc, premièrement, je voudrais te présenter mes condoléances. Yarbidj, Inch'Allah, la forbe. Inch'Allah, oui, on dit le varaka ou Inch'Allah, on dit et puis, je voudrais ajouter quelque chose de très important. Malgré les circonstances difficiles, avec quand même, il y a qui le courage comme en communication avec la JSK. Donc, ça c'est la première chose. Monsieur Clary. C'est ça, donc ça c'est la première chose. Deuxièmement, le match, les supporters, et puis Inch'Allah, c'est le titre, c'est la JSK, soit la Coupe d'Algérie, la Coupe d'Afrique. Il faut pas, j'essaie toujours de ne pas être trop optimiste, comme ça je suis pas très déçu. Et puis, donc, même un titre sur les 2 titres, en mars, c'est déjà un exploit avec tous les problèmes qu'on a eus. Et c'est ça, le plus important, c'est la continuité et puis c'est la vision à long terme. J'espère que c'est pas un fruit du hasard. C'est une demi-finale Coupe de la CAF et la finale de la Coupe d'Algérie. Il faut prouver que c'est pas un fruit du hasard. Il faut qu'il y ait de la continuité. Inch'Allah, dans 5 ans, dans 10 ans, Inch'Allah, c'est pas juste demi-finale et puis la finale, le titre et puis l'année prochaine, les problèmes. Donc j'espère que ça va rester dans la continuité. Puis Inch'Allah, la Coupe d'Algérie et puis on était vraiment satisfaits que l'avenir, ils ont fait vraiment un très grand match. صفرحنا غير داك ندنا ناكل لي سبورتر نو قبلي وبي نشتاقيه داكور حسن يا خويا تنمير ثم قرات دو توت فاسون السلام سكوتي كتيلي ندن كوني غاتيلي نؤمن باللي تيلي لا سيزون لا جي اس كا يعطيك الصحة. Depuis les premiers temps, effectivement, tu étais très optimiste. Je suis sûr que tu as dit j'étais très pessimiste. Effectivement, c'est très bien. Ça a donné ses fruits. Et puis, le travail donne toujours ses fruits, même si ce n'est pas tout de suite, mais plus tard. Alors, Inch'Allah, le titre. Et puis, il faut qu'il reste concentré. L'équipe de la finale de la Coupe d'Algérie, il ne faut surtout pas la sous-estimer. Il faut vraiment qu'il soit concentré à 100%.
match et la Coupe d'Afrique, il faut qu'il reste concentré pour Amazon le match aller, Amazon le match il faut qu'il se donne à 100% au match retour et puis c'est ça, il faut pas vendre la peau de l'ours avant de l'avoir tué. Pour l'instant, on n'a encore rien gagné. Donc, il faut qu'il reste concentré à 100%. Et Inch'Allah, au moins un titre, si c'est deux titres, c'est la fête, mais même un titre sur deux, on est déjà très satisfait. نفوذ التيتر كنا نضل ما نضل ان شاء الله هذا نقول ان شاء الله هنمر ومن انا ومن لكن ساعتين نعطيك نصيحه تنمر حسن encore une fois mes condoléances pour le décès تنمرت دونك تصديقنا il faut laisser 2 minutes وقاعدين نهضرن كنا pour avoir le plus possible de supporters قلنا تصديق غانا نهضرن. Donc voilà, des fois on veut limiter, mais t'es quoi نتشجع. Et là, on a dans les sociaux, pas mal de choses. Il y a des à la direction, tout ça, ça se discute. Il y a des projets, il y a des choses qui se font au niveau de la direction. Mais on a la vente des maillots, 200 000 maillots, c'est... Voilà, تصلح يجي يكتواخذ من تصوير خدمات دونك وينسان لا بروبوزيسيون وينسان لي بورت سون اوفيرت دو لا جي اس كا دياس مرحبا يس. الو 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 الزول الو الزول مساء الخير. لا سلمى الو وين نسلا الزول مساء الخير. لا سلمى مسيو كلاري يزول فلاك الزول لا سلمى يزول فلا ونو كوزينا الزول لا سلمى لي سيبورتور نجي اسكا كون دملان انكي رضوان سي بوردو رضوان لا سلمى كردوان سي بوردو الزول فلاك donc je profite de l'occasion pour passer c'est الزول ذا حمايان بوردو يمناد والباني un ancien dirigeant et supporter de la GSK. Donc شحال كي واش نسولو بوردو. Voilà, il est à Bordeaux, c'est Mened Oulbani, un propre établissement. Donc c'est un ancien dirigeant et c'est un chauvin de la GSK. Donc c'est au droit. Toutes mes condoléances à M. Claré. C'est ça. كان نشكر l'équipe وكل staff. فين يخدم هناك depuis le début de la saison, franchement un travail colossal. أجردنا لو نكون يسيك هيا franchement اش خدم l'amical, c'est encourageant. On aimerait bien d'autres actions, surtout إذا كيساني يدري من خدم يعني. À mon avis, on va lancer un appel, surtout les chefs d'entreprise. Une association, c'est une réduction de les charges d'entreprise. Si ils travaillent bien, ça a un salaire bien, ils payent les impôts. S'ils font un don à une association, c'est réduction des impôts. Pourquoi pas la GSK bénéficie de En plus de ça, si on va être dirigé jusqu'à un maximum, à mon avis, c'est le Houedja qui ça, elle va aller très loin. C'est pas uniquement, il va jouer que les seconds rôles, machin. Je suis sûr si Arzdat avec Idrimen, Malan Swata, on va jouer tout à chaque année un seul ou plusieurs titres. Voilà. Allô? Oui, je Ardouane. J'espère, même j'espère يتسلنوك ولا يتسلنوك قالك السريد ديال راديو جي اس كا دوك لا جي اس كا تنمير تيبورا الديت كلشي ديال راك دينا كاين تولى لا بيبار سي ولد فرنسا كندا امريكان وي نكوني غنشوازي امك دو سن نساعدي اثنين دي با دو نكوني نو كنا تخمين لينا كديريكت التليفون ماشي الفايبر سورتو هذيك انا ميري بياس نسل شو on va essayer, on est en train d'essayer نهضر في une chaîne web ان شاء الله تغسل حوايج يتوان خدامن donc on est en train d'essayer de faire des efforts sur la radio c'est le seul club algérien qui est la radio
Ah oui, oui, oui. On est Ah, c'est omniprésent. vraiment, ça nous fait plaisir. C'est honorable. تاس الحوايج تاس خديم كتوان خدام honorable. لكن au niveau interne bon Ouais. زرنا هذه برا سي tout à fait normal les supporters mais يتبان لو ريزولتا au fur et à Ah mesure oui, يتبان oui, لو oui. ريزولتا اما ديال التيران اما ديال برا التيران Voilà, ثاني ما مشيتيني travailler الخدمة avec l'équipe هناك surtout hier après le match on essaye de faire la musique un peu de tout mais c'est là l'émission نتخملنا كان en direct. C'est une émission spéciale زرنا السبورتر إلا قد تسكين يدنا إلا قد زرنا هنا إلا قد سلم إلا قد زرنا راه راس تكمل كتقارك شيني مرات تكمل وي ميرسي كوني ça fait plaisir حنو في اللون وكل ما تنمير في مورد كل نتسلم كي شويه دوريجين الفرقات جوين درا الميزان فرقة نسنا فرقة بالذات بعد ناكل الحوايج وي كسكس كسكس هو نبغي تسكسوسينا نبغي تسكسو نبغي لي بات نبغي كلش الله يبارك الله يبارك الدق سيدي نبغي سينا كنسلموك في اللسان انا صحاب تمور كل لي سيبورتون لا جي اس كا مراد بالعيد لا ديريكسيون لي جوور افودي كارزن اني دي قيمنا كان لا سيزون هاكي اون اسبير انت تكمل لنا كان سور لا ميم لونسيا كان اسبيرون كنتقارضوا تحبس 3 مرات وي مرات تكمل تنمير ديك والله يعطيكم الصحة أوليني قيمة ديال هنا ميرسي تنمير دونك سيودي تكمل ديال راديو جي اس كا دونك في ونقالو السيودي نقالو باسكو كي نديرو ندني ذي المال ونوحد الو الو السلام الزول عيسى سي فرنسا سلامك عيسى مرحبا يسك On va clôturer l'émission ensemble. Donc ensemble, là, c'est au droit. Très bien. D'abord, merci beaucoup. C'est fort bien. Si vous avez connaissez le Jannat. Concernant le match d'hier, il y a des menaces d'hier. Il y a des frères من شاعر يراتي تنكني يا كل هذاك ديسل يا بغي يسني والله العظيم يسفق يقرا صوره التلفزيون هذا هي الناس ماركيت ناس تي ماركي هكذا مازالوا يتيري هكذا ناس داين داخل فغرفه هذا الشيء تيسي فريمون ابري ناس والله ما كان ماركيني بالك كان كاميرون اللي ما كان ماركي والله مو كذا والله مو كذا سي ان باساج ابيت كان عندنا ندينا لا جي اس كام ابري ورا اللاعب نسير زرب تربح ولا لي زاكسيون راتين لا عجبي راتين يضيع معنا يعني خير ماتش اليوم زوالو لا خير ماتش اليوم زوالو كاينين والله كاين شو ما تقبوش كاين تدناو ان شاء الله تفوحوا تنادلحوا كونسيرنون لي سيبورتور سان جوي والله كاينين شو بيسيميست والله ما فهم شو كاتفكر كنت عاليه ما جد عجبني جد تفكر 2000 ترى الند نكون ديال ماريو دينو لي سيبورتير فرحان دو توت فاسون فرحان يلقى تسكين داير نسن جاسكا داير نسن دونك تسكين با تسكين كلكو سوا ميم لي جوور بسيكولوجيكمون زران لي سيبورتير ديريير الان اساسا ما هذا نص القاعه فوالا كاين يتمنى ليكيبا كتيكاردي شي في ملال كتمنى انا كنت ديجا لاعب نسول وانا ماشي ستيفون ديني اللي اللاعب فريمون تواد الهبه نيجياس كان يزيك والله العظيم ما عجبني دي فرختني حاجه ربي سني انا ربي الجهد داك سورتو بن شريفه سني 33 ديال العمر سميه ميسي يولا توربو ديازال مي غاتواتش في طمبرات ديغن يورو دورفا يخدم خدمه طمبرات Et vraiment, on remercie beaucoup, vraiment, sur la vague, l'entraîneur, Denis Saratouchi, je remercie toute la direction, après, un petit message, et le président Milal a évité les médias, parce que il travaille après le travail.
Le travail, il fait des articles, oui. Le travail, après c'est le travail, c'est ça la vie. Il faut travailler. Pour gagner, il faut travailler. Voilà. C'est un petit message اللي بعد كان في لي ميديو تاع هذا هو الناس يتبعن ويتسربون. Voilà. Parce que ديني غير ولا باش تروح تقلبن. Tu vois. Alors تسليمها في الاول تسليمها في الراديو لا جي اس كا في ليكيب toute la direction de la JSK ونتمنى ان شاء الله لا دوبلي غنسكو ساكي. داكور. ناني نسلم لك. تحضر ايماني السلام ومازال ان شاء الله مازال وهذيك اللي خاطين هذيك ان شاء الله هذا اكثر مره تكمل دو زوت فاسون تكمل ان شاء الله تكمل قال واش كنت كسنا ما يفوق نبداو تنمير عيسى دونك تنميرتيك دونك جوست انا قبل نكفو ادينا تنميرتي وقال كي مازال تشكان لي ميساج دو كوندوليونس سني تنميرتي وين سينا تراك سوين شتاكي ساسا يدسون سي فرنسا نبدا تقالت ولد بوساكير دونك سينا تنميرتي ساد ويا ديلاني انا ارث ماشينين تنميرتي وقد غادي يخدم لي كومونتير وقد غادي يتبان وقد غادي يسلن اتصل لي كومونتير يقلن اون با ريبوندر ا تو لو مون مي اون اساي de répondre comme ça quand il y a une question d'ordre général. Ça répondait de Rachir, la maison de la GSK c'est ouverte, il voulait le dire. La GSK, comme la GSK de la direction, il voulait le dire. Sinon, l'amical, tous ceux qui soutiennent la GSK, les supporters, l'équipe est dans de bonnes conditions, le peuple est conscient. Inch'Allah, en fin de saison, on fera أكل ملات. هكذا ونديني نكون نجاو لهذا الخير تقدر ديال جاسك امنو غنغاويت غير يسوي سيوض في السمكان يتعقلن اذا ما ساعدو سكا نكوني دايما كان دراري غدي تساوين تربح ظن تسكا ما خسر ضد شي ياسكا شحال غير السربح يسمين